السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ بس ٹھیک ہے، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد شاہد، تساں میرا YouTube channel S T V Shahid, S T V Shahid کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ دا مزیدار تے نواں ولاگ کروں شروع۔ اچھا ویور، اڄ دے مزیدار تے نویں ویڈیو دے وچ تہاکوں میں ݙساوݨا کہ جیڑھا سکرین لاک ہوندا، کوئی ڈیزائن کیویں لیسوں، ڈیزائن والا سکرین لاک کیویں لیسوں، فوٹو جیندے تلے لڳے کھڑے ہوسن۔ کیڑھا ایپس ہے، او ونڄ کے تہاکوں میں ݙسینا، پلے سٹور توں تہاکوں ایپس مل ویسی۔ تے او کیڑھا ایپس ہے، تہاکوں ونڄ کے ݙسینا، تہاکوں ناں شاں تہاکوں ݙسینا، او کیویں لڳدے، او وی تہاکوں میں ݙسینا۔ اچھا ویور، میں آ ڳیا موبائل دی سکرین تے، اتھاں ونڄ کے تے اے والا ہے پیا ایپس، ہک منٹ آن کر گھناں۔ اچھا ویور، اے والا ایپ ہی نے پیا، تے ایکوں پلے سٹور توں انسٹال کر گھنسو، انسٹال کر کے کریسو اوپن۔ اے تھی ڳیا اوپن، اوں کول بعد ݙٹھے نے اے ݙو فوٹو آ ڳن۔ تساں ایپس تے اے چیز آن کرݨ، تے کول آن کرݨ کیتے تاں کلک کریسو۔ جیویں کہ سارے ایپ آویسن، تاں ایہو ایپ ایہو آن کریسوں۔ ایں ایپ ڳولنے جیویں کہ تلو تلو کھڑے تھیا، تے ایکوں کر ݙینے تے آن۔ جیویں کہ آن تھی ڳئے۔ بعد اگر تساں سکرین تے لاک لیسو، تے کریسو آن، جیڑھا لاک لیندے تہاݙا او لاک لڳ ویسی، میں لیندا پیاں 00۔ اچھا، فیر میرا لاک لڳ ڳیا۔ اے ونڄ کے تہاکوں میں ݙکھینا ہوں۔ تے ایکوں دستی تے سکرین تے میں نہ مسمنا، کیونکہ میری ویڈیو کٹی ویسی جیڑھی ہے پئی۔ اچھا ویور، اے تساں ݙیکھ سڳدے وے جیویں کہ لاک لڳا کھڑے۔ اے میں پیاں کھلیندا۔ اے ݙیکھو ویور، کیویں زبردست لاک ہے، سوہݨا لاک ہے، مزے دا لاک ہے۔ اگر ایویں توں سیٹنگ کریسو جیویں میں کیتے، وت سمجھ نہیں تے ویڈیو پچھوں کر تے ݙیکھو، تہاکوں سمجھ آویسی کتنا پیارا لاک ہے۔ جیڑھا مرضی لاؤ، میں فی الحال ایہو لائے۔ اچھا ویور، اے ہن اڄ دی میری ویڈیو، جیڑھا تہاکوں لاک دے بارے میں ݙسا گھدے میں مکمل لاک جو کجھ ہے۔ اگر ویڈیو اچھی لڳے تو ویڈیو کوں شیئر کرو چا، تے لائک لازمی کرو، تے کمنٹ وچ لازمی ݙسایا کرو میری ویڈیو کیویں صحیح ہوندی ہے یا غلط۔ تہاݙے کول اے میرے ٹرکاں جیڑھے تہاکوں ݙسینا میں لڳدن یا نہیں لڳدے، اے میرے کوں لازمی کمنٹ وچ ݙسیسو۔ انشاءاللہ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ویڈیو نال۔